خواب ݙسیندے پئے ہاوے، خواب وچ کݙݨ سئیں عطا تھئے نوحہ پاک فرمیندے پئے ہاوے؟ کافی عرصہ تھی ڳیا سئیں۔ اندازہ کوئی؟ جیڑھا فقرہ فرمائے وے ہݨے، تھوڑا رقت تھئی ہے طبیعت تے۔ جی۔ ہاں، 10 سال تھی ڳئے۔ میں نوحہ پہلے عطا تاں آپ کریندے نا۔ جی ہاں۔ ہݨ میں گنگناندا ودا ہاں، کچھ رہے یا نہ رہے۔ صحیح۔ تیری توحید رہے۔ سبحان اللہ، اچھا۔ میرے، یعنی امام عالی مقام دے آخری ورڈنگ سجدے ایہو فرمیندے پئے۔ کچھ رہا نہ رہا ہے۔ کچھ رہے یا نہ رہے۔ تیری توحید رہے۔ تیری توحید رہے۔ اے خواب وچ عطا۔ ساری کجھ بچے نہ بچے، تیری توحید قائم تھی۔ پورا کیتے وے۔ کیونکہ ذات خالق توں ہی ساری قربانی تھی۔ مصرع کیڑھا عطا تھئے؟ او ہاں، ول نہ، ول جیڑھے میں ہفتہ 10 ݙینہہ ودا رہیا۔ ہاں۔ صحیح ہے۔ میرے کول اڳوں نہیں لکھی۔ اچھا۔ میرے کول ای شان، ای معیار تے۔ اتنا معیار تے، ہاں۔ کوئی عطا تھی وے تاں آپ کرو۔ بالکل۔ نہیں، لیول تے اڳاں نہ آندا پیا۔ ہاں۔ جی ہاں۔ او چوہدری ریاست طرز لائی بیٹھا ہووے، ہاں۔ میں کہوں، او جی نوحہ لے کے آؤ جی، استاد جی، میں کہا، یار، کرم تھیسی تاں۔ ہاں، بالکل۔ اے تاں بعد میں سویرے 5 وڄے خواب ݙیہدا پیا، میں جلوس وچ دنیا ہے تے لوگ ہے تے میں ایہو نوحہ شروع پڑھدے ہاں۔ اچھا۔ کچھ رہے یا نہ رہے، تیری توحید رہے۔ اچھا۔ اوندے وچ پہلا مصرع جیڑھا میکوں عطا تھیا نا اتھاں، یوں لٹی ہے میری دنیا کہ رہا کچھ بھی نہیں۔ بڑا عظیم۔ عشق کہتا ہے مگر آج ہوا کچھ بھی نہیں۔ واہ، واہ۔ عمر 100 بار ملے، عمر 100 بار ملے تجھ پہ ہو 100 بار فدا۔ فدا۔ سبحان اللہ۔ گرمی ہے دشت بڑا اور بڑا ہے سورج۔ اے یعنی خاص او۔ پورا کیتے والا نوحہ، ماشاءاللہ۔ نہ پورا۔ کوئی ویلے تھی ڳیا۔ اچھا، جزائی نہ کچھ۔ جیڑھا 10 ݙینہہ نہ تھیندا پیا، او 20 منٹاں وچ بات مکمل پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کرم دی بارے۔ جی ہاں۔ جی، ایویں، جی ہاں۔ عشق نیزے اتے، عشق خنجر تلے، عشق نیزے اتے، عہد حسن ازل دا نبھیندا پئے۔ عشق خنجر تلے، عشق نیزے اتے۔ واہ۔ کل کل ݙے کے گھر ذات توحید توں، اڄ رسالت امامت بچیندا پئے۔ واہ، واہ۔ عشق خنجر تلے، واہ، واہ۔ عشق نیزے اتے، سر توں پیراں تئیں ہے لہو ہی لہو، روبرو حسن ہے کر رہی ہے گفتگو۔ سر توں پیراں تئیں ہے لہو ہی لہو، واہ، واہ۔ روبرو حسن ہے کر رہی ہے گفتگو۔ وقت دی نبض کوں روک کے ہتھ دے وچ، تن تے صدیاں دے کل درد چیندا پئے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا تخیل ہے۔ عشق نیزے اتے بیٹھا ہے تیراں دی واچھڑ دے وچ۔ کیا بات ہے۔ کوئی ٻیا امتحان ہے تو بھیج دے۔ بیٹھا ہے تیراں دی واچھڑ دے وچ، کوئی ٻیا امتحان ہے تو بھیج دے۔ عشق میݙا حسن ازل خاک اتے، عشق دی آخری حد مکیندا پئے۔ واہ، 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 واہ۔ خنجر تلے، عشق نیزے اتے 6 مہینیاں دا گھن۔ اچھا، 6 مہینیاں دا گھن۔ سال 18 دا گھن۔ ہائے ہائے۔ اور ݙے میکوں ٻچڑے حاضر کراں۔ ہائے ہائے۔ کیا نقشہ، کیا، واہ واہ۔ سال 18 دا گھن، ہور ݙے میکوں ٻچڑے میں حاضر کراں۔ سرخرو کر کے خالق تیکوں عشق اڄ رنگ نبیاں دی محنت کوں لیندا پئے۔ واہ۔ عشق خنجر تلے، ہک نیزے اتے۔ واہ، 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 واہ۔ سر بسجدہ، میاں صاحب۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سر بسجدہ ہے روح الامین کربلا۔ واہ، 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 واہ۔ ہے اڄ ہم ݙٹھی عشق دی انتہا۔ ہائے، ہائے۔ سر بسجدہ ہے روح الامین کربلا۔ ہائے۔ آہدے اڄ ہم ݙٹھی عشق دی انتہا۔ میݙا خالق معلیٰ تیݙا عرش ہا۔ اے زمین کوں معلیٰ بݨیندا پئے۔ واہ، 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 واہ۔ کیا کہنے۔ الہامی، الہامی۔ اللہ سائیں، پورا مقصد طالب تے مطلوب دا۔ عشق شبیر دے پاک محبوب دا۔ واہ، واہ، واہ۔ مولا حسین دا محبوب اللہ۔ جی، جی، بے شک، بے شک۔ پورا مقصد طالب تے مطلوب دا۔ عشق شبیر۔